militants et militantes du MPS, salam alaikum. Va-t-on parler en français ou en arabe? Hein? Gourande, j'ai un mauvais souvenir de cet après-midi là quand on a dû comme une calam arabe, le français Madrid. Très bien. اليوم جينا في مصر عاصمة هنا برخزال فجر لاجتونا maréchal du Tchad, président fondateur en MPS, ma délégation non, waki jina fok betayara ganan zuluda nasa shifnam da gulna akun nas da nimle ma insan. شغل فارغاكم النمر ده هديك كل ابيض ما ادري شغل اخر كي فارغاكم في دونك الناس مرقوا كتير ودرابون امبس جاي فوق j'étais vraiment content donc félicitations batan كل félicitations merci beaucoup merci مسرو ده يعني 12e étape président Macha في chef lieu كده 10 واحد ما مسرو اليوم ده 10 تنين بكان كان مشينا ده من ساعة 3:30 لحد ساعة 5 ده président يحجي مع autorité administrative militaire sécurité chef de canton cadre awin ou jeune une des messages en tant que président de la République déjà fait visite à notre travail والناس مع président de كل ministère de كل conseiller دول اللي أنا secrétaire général de MPS وعندنا أيام ده troisième adjoint كل معنا شغل ده عند معنا ما لا أني نجو في bagage أنا président ده عند معنا ما لا بكان كان مشينا ده président يحجي بنار مع الناس كله en tant que chef d'état وفي الليل أني نلمو مع ناس نانا MPS بلا تلفزيون ده عند معنا والمعنى ده انتو فاهميننا بكان كان مشينا ده باسمنا بريزيدان فونداتور نحجي ننتيكم انستركسيون الانتونا ووصية الانجن ننتيكم ولا عند دبا ولا عند مخلط بعد ده انينا كان مشينا قبل يالانا اقليم ده يقودوا مامور البيرو بوليتيك مع كونسي والآخر يشوفوه ويقبلوا هناك يلقونه ونخدموه ميساج أنا برخزال ده شنو جبال سميتو الرئيس هو جاء قال بدور بشيف الناس بسمة كلامهم بسمة تعبهم تعب أنا شاب أنا برخزال ده أنا ديبارتمان 4 ده كل كي انتو لميتو ونقلتو دخلتو في الديسكور أنا غوفرنر سألته ندور على دورت له ما لنا فيسكو دورت له للشعب هو ذاته قال لكم اوكي نسوي لكم لكن عندي كلمتين قال لكم اول باول يا لات المرغو ده يقبلوهم يجيبوهم شغل ده مهم للتنمية هنا برخزال وفي الكلام ده قال لكم شيدك علمي شيدك دقيق ما بكون خشم واحد بس عند نص دقيق ونص علمي وما بخلبي الدم فيه بعد من نيال انا برخزال لميار جو فودري دير لميار ده بالعربي شنو الافضل قاعدين معايا في غوفرنمان هو في اسامبليه هو في بارتي هو في ادمنستراسيون هو قاعدين هنا بعد منهم بنقولوا الناس بودوم برا البودوم ده بودوم لحربه كان حربه بس بيجيب شغل ده وكي ده تشاد ده يلقى قراد القدام من الناس كله من قال لكم حربه ما بسي شيء ده بطان كلام ده ما نكرره ده من انستركسيون ده انينا ميليتانا امبيز ده نقوفوا بيتولنا والشغل ده بخصوص ممبر البيرو بوليتيك بخصوص ممبر البيرو بوليتيك بخصوص الديبيتانا امبيز بخصوص الكوادر امبيز انا بار الغزال ام باكر ممكن بريزيدان قاعد ولا يمشي كايني مشينا دي انتوا تقولوا تيت شوفوا شغل ده الجو بيست دي سوليسيون ودو انتلو
La première instruction l'indina. Deuxième instruction l'indina. Al-wihida. Al-wihida. Gibel kulu kallamakum. Al-wihida. Battan kun nakarir lako al-wihida. Kan mal wahadtu da. Be mal ko ana jeb kuda takdaro tabunu barkhazal. Peut-être Moussoro. Lakin vous serez absent dans le partage de la richesse du pays. Bel Arabi man arfa. Da shunu shogla. Hein? Exact. Exact. Ou mat duru no fusku. Shogol ke alfike gassumu mata mwako ke mafi. Wa mushkila ke gaid ke mushkila malmus ke gaid da ko misila sabara da mushkila misil ke layalda linasana Moussoro gasamam ke mafi. Amu abu kullu da mala huda hede gano kabir min hanena mala huda woguro no kabir min hanena mala una idi mera ke da bas shay ke mafi. Alors shanda gibel maréchal gallu ke huja 20 tinen marra hini 20 tinen marra jafi Moussoro nadim da rijilak bakan yu dig da nitak wadda gabul kan ke rijilak da tsaka sadara tugul ana manam shikul بكان هو بريد مش المسرو ما في حسب بكان المشين ده كله إلا آتيا نزل في بيته بكان 10 وتنين علم جينا ده إلا في آتيا نزل في بيته كله ما تم بيته المسرو ده وعلم في مسرو نزل في بيته ده ما شرف لكوا ما نيم لكوا اوكي les instructions sont très claires من هنا الجيتو علم مارشال حج لكم ورسلانا جينا نوروكو لكادر انا MPS ده قبل ما تمشي نجمعنا ده كلام كده وقفوا فيلو با MPS كبتنتينين كما في فيلو با MPS كتكونوا ده شيك ده ما في soyez unis كلمتوا سوا ده شنو انا كنت سو سيفي انا سوا وبكان كان الناس مش مثل كيف بكان بريزيدان كان هاجر ام باكر كادر دول يخطوا كوميتي دي سيفي ده gouvernement يجيب ناس نادم كان في gouvernement كان واحد ولا كان تنين هم ببريزيدان الكوميتي دي سيفي ده بيرو بوليتيك يجيب ناس تنين ديبيتي يجيبوا ناس تنين والناس القاعدين هنا في البروفنس يشيلوهم تنين شغل الجبال قال داتي سو داتي ينتوكو ده كله تكتبوه وتسيفر هو بار موا عشان تلقوا حقوقكم مي بهناكو ده ما تسو ما تقدروا تسو وقولي هنا كملوا شغل ده قول امشوا شغل ده واضح ولا عندنا ننتي كلام لنادم ندiscuter ولا نعم ده بيسائل شيء انستركشن انتونا ده بس ننتوكو مثل بكان اخر ورونا ده في بول كلام انا بوكو حرام فلان انتونا اوامر جينا في الليل لما في بيرو بوليتيك يا اليوم لسه ما كملوا قاعدين يكملوا قول peut-être en bas révolution جمال يمشوا ب piste en solution les maréchals اني هني ده Koui Padari da, secrétaire général, deuxième adjoint, troisième adjoint, porte-parole en parti gaï. Wa ana wuli dana akhudku into khawali nadim ke li khala yurilu kalam wala fi khala انتوا حواليه واجب توصلوني انا وتعرفوا فكرية الشغل الانجيلي في قلبي لكم انتوا اللي تعرفوا اقوفوا واحد وقفوا شغلكم ما عنده فايدة ده بكان كي يودوكم ما في MPS ده ما ندورو ياتو كله نادم كي بروبريتير انا MPS ونادم لوكاتير انا MPS ما في واحد سيد انا MPS واحد بيجي باجر فيه MPS ده ما في MPS ده انا ناس كله انا ميليتان كله دونك كلكم سوا un deuxièmement كل مرة كان جايين عندنا ايفينمنت هنا دي اللي نقولوا تيت نان فلان ما فلان ساموم فلان ما فلان سوكي دا سوكي يوم ندور نجو الكسيون 2016 بريزيدان ذات جاقاد ماكو هنا جنرو دول والاخر دول حجوتو كي نما نادوني في جمينا نجي انا ما جيت كملتو رسلنا ناس يجوا خطوا سيني هني قبلوا ماشون جمينا ما قدروا انتندر باسكو MPS مشقوق ده يكونوا فكان اخر كل كما يكون الا برخزال بس دار انا خوالي ده حلو ولي انا
arjo yom kanana marag min MPS da amchu so shaqol kuda ma adil bzata شنو القصر كده شنو المتم ماكو كده متهرجوا فوقه سينيفيكات كل الخطوط اللي هنا نقدر نخطو قبل رسلنا ناس دوزيام فقبل يكمل ده ولا يكون جايين هسه في تلاقوا ماريشال ده مشققين ولا يكون اليوم كلامكم بيجي واحد يشوفوا الناس اللي لميتوا ده اليوم كلامكم بيجي واحد شابيلي انا دوليان سنه كل وديتوا ده ماريشال ولا قال لكم لا بكان que les c'est hanaku de ma vie. Vous avez cité 13 points, je crois. Il le wahid besgal loko nous sommes études. Agaba de kulle il a accordé. Ça c'est une chance. Parce qu'il aime Barkhazal. Parce que Barkhazal est au centre de beaucoup de choses. En bakr tushoufu kan gadin hayinda lenad mal hayda bi shifa. Mais waqfu khalas fi MPS da ma fi. Dernière chose. وقت السوينا هنا MPS خدتنا conseil سجايدا département Barkhazal latinin n'est-ce pas en 2015 هسه بيجي 4 il faut refaire la structuration il faut refaire la structuration il faut tenir compte des nouveaux départements qui sont arrivés il faut tenir compte de ceux qui depuis tout ce temps ils ont milité dans le MPS Nadem Bougoul non moi je reste définitivement je ne veux pas que les nouveaux viennent Wallah ouais Bougoul non ôte-toi que je m'y installe ma fille faites la part des choses c'est lui qui mérite d'être là laissez-le c'est lui qui ne mérite pas d'être là changez-le il faut du sang neuf il faut aussi il y a aussi des creux il y a beaucoup de Nissit Samouni conseil هسه قاعد ده وقت خدته سنة 2015 ده ديبارتمان برخزال ده 2 3 اوكي هسه بيجي 4 ولا وقت سوى الكشن ليجيسلاتيف يا 2 اوكي هسه بيجي 4 تشوفوا في ال4 ده كل كي الفوق يكون سوا ال4 ده كل كي يندسوا في الكونسي اولا ثانيا الكونسي ده بسوكي كيف تابلو دو بور في سوينا في نجمنا ام باكر مامبر دي بيرو بوليتيك كاني ما شري يشيلوا تابلو دو بور ده التابلو دو بور بنديكي ناس اللي بيجي بسول ريستركتوراسيون ده الممبر انا بيرو بوليتيك ممبر انا CNS député responsable انا organe de masse دول personne ressource كل كي مكتوب فوقها تشوفوا ممبر انا بيرو بوليتيك دول يجي ان précurseur ومين سكرتير جنرال ده ولا انا ولا مين ادجون ده الواحد بيجي كان انتوا تقوى فقط ده يجي عشان يخط الكونسي ده كان في كونسي ديبارتمنتو ما خدتهم عديل كان خدتهم امين كان ما خدتهم عديل لا ميم شوز كونسي ديبارتمنتو يخط الكونسي سو بريفكتورو مالا عشان باقي لنا شهرين بس للكامباني شهرين بس janvier février بس من mois de mars ندخلوا campagne on n'aura pas le temps il faudrait que chaque cellule soit restructurée à travers tous les pays quand مشينا ده اللي كان ده بس restructuration كان in the département جداد ده يدسوا فوق ناس الجو جداد ده entendez-vous sur la manière de faire vous avez 26 places alors ça gagne de 23 je crois non c'est allemand c'est ça le siège est là il n'est pas fonctionnel en bas il faut dire un siège de l'EMPS on met à la disposition du MPS mamoum qui n'indi ne siège à Niguinugo du Fibakana na Hakumouni. C'est exactement normal. C'est pas normal. Le siège est déjà là. En Bakr Nafto, Nasser Gagné Khad Moufoga pour qu'on continue. En Bakr, quand Michel Indien élection, que lui coulena, comment on appelle, notre base, c'est quoi en arabe? Hein? Ok. Donc, en bas il faut dire nous chauffons heure nak nous faut gagner quand ma fille que les membres du bureau politique sont là quand ana mechet ma président Badri malais comment mechet Badri nadar nofto siège on met ça à la disposition du conseil provincial au nabadul khidma foga dans le message al indina nantuku wa batan kullu misl gibel président kalamada tasmuhuni kan kalamidi shiye ke bigi gawi kullu mais wajib nécessaire il faut l'unité. Il faut aller ici, d'ici, sur une base saine.
Il faut aller sur la base de l'unité. Tant que division doit m'en accepter. Voilà un affiche secrétaire général, voilà président. شغل بس نسوي تنين كل ما لا تشاد كل شغل نسمي إلا كنا نمسرو مالا كوميتي إسلاميك تنين ليغا فوتبول تنين MPS تنين الآخر تنين مالا كلام ما في على جروزي نادم ننتي كلام ما في مشان نقول لكم ساموني انتو خوالي لكن تسمعوني انا ده خشم الكلام قبل سميتو من سيدا لكن ديتاي وادين ما في ما اقدر اوري قدام ناس ده تنين ما اقدر اوري خلينا نوقفوا شغل عشان نودو برغزال قدام الشاري ده كان قام جانا ما شدره ده قدرون ده كان جانا ما شدره ده شوفوا شغل جاي مرق من شدره ده شنو كان ماشي في جنبنا ده فايده ولا ما فايده شغل كل كمين جيت انا جمشي البمشي كله بوركينابي بسو ولا ماليان يسو كان هيني ده خلينا ده هوانوا نادم كي يا بلبنا انا ما في انا ده برخزال ده هني وكان كلام ده بيقول لكم غازي كله تسمعوني وده بس مساج الاندي نكلمكم والسلام عليكم